في صحيح البخاري في موردين، وأنا مسؤول عن كلامي، في موردين بالبخاري، في موردين أنا شايفهن بعيني، مو نقلا عن كتاب، بعيني شايفهن. وهاي المجالس تبث بعدين وتنزل على الانترنت، أي مسلم يسمعهن خير يروح يبحث. الرواية الأولى فاطمة سيدة سائل الجنة في البخاري في باب فضائل فاطمة. والرواية الثانية أما ترضين، النبي يقولها أن تكوني سيدة نساء أهل الجنة، بهذين اللفظين في صحيح البخاري. فاطمة سيدة نساء شنو؟ لا، سيدة نساء الجنة. نساء الخلائق يوم القيامة تنقسم إلى كم قسم؟ قسمين، مثل الرجال، مو بس النساء حتى الرجال قسمين. قسم يرحون وين؟ للجنة، وقسم وين يرحون؟ للنار. نساء أهل الجنة أفضل من نساء النار يوم مو أفضل؟ أفضل. زين، فاطمة سيدة نساء أهل الجنة يعني شنو؟ يعني سيدة نساء العالمين من الأولين وال إيش أكو مرة طب الجنة من آدم اليوم القيامة فاطمة سيدتها. هاي صح البخاري، هاي مو يعني حتى غير نكون يقبل هاي الحكاية. هاي مثلا مو واردة فقط في مثلا كليني، كافي الكليني رحمه الله، واحنا نكتفي به، نكتفي به، ما محتاجين احنا البخاري ولا غيره. إذا أمتنا قالوا شيء نكتفي بأمتنا عليه السلام، ولكن من باب ألزموهم يعني. مريم جنة فاطمة سيدتها، حواء جنة فاطمة سيدتها، خديجة جنة فاطمة سيدتها، خديجة، آمنة أم النبي جنة فاطمة سيدتها، أخت موسى جنة فاطمة سيدتها، أم موسى وأوحينا إلى أم موسى جنة فاطمة سيدتها، ضرب الله مثل الذين آمنوا امرأة فرعون جنة آسيا فاطمة سيدتها. يعني فاطمة سيدة نساء العالمين من الأولين، هاي بالبخاري موجودة، لا نقاش في هذه الحقيقة أبدا.